Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, mes apprentissages de français de la sixième année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une leçon de lexique intitulée Reconnaître et savoir utiliser les gentilés. Donc dans la page 28 et la page 29. Donc on va commencer dans la page 28. Donc on va commencer par ce que je sais. Donc ما أعرفه. Donc داكشي اللي كنعرف باش غادي ندوز لداكشي اللي ما كنعرفش. Donc classe les mots suivants dans un tableau à 3 colonnes. Les pays, les villes, les continents. إذا les pays هما دول. Les villes هما المدن. Les continents هما القارات. دونك غادي نبداو بلي بيي اولا غادي نمشيو وحده بوحده ونلونوهم سويفون هاد الالوان ومن بعد غادي نكتبوهم في الطابلو. دونك غابا سي une ville marocaine, c'est la capitale marocaine. L'Afrique c'est un continent, قارة. Chine c'est un pays, donc la Chine c'est un pays, دولة صين. L'Amérique c'est un continent, قارة. Paris c'est une ville, c'est la capitale française. L'Asie c'est un continent, يعني القارة الآسيوية. Madrid c'est la ville, la capitale de l'Espagne. L'Australie c'est un continent. La Russie c'est un pays, هي روسيا. Tanger c'est une ville, هي مدينة طنجة المغربية. L'Italie c'est un pays. Le Maroc c'est un pays. Palestine c'est un pays. Londres هي London. Donc London c'est une ville, c'est la capitale de l'Angleterre. Riyad c'est une ville, هي مدينة من السعودية. La France c'est un pays. Liban c'est un pays. Varsovie, donc c'est une ville, c'est la capitale ديال بولندا. دونك غادي نمشيو دابا نطراسيو ان طابلو ونكتبو فيه هادشي. دونك هنا عندنا لازي، هنا المقصود بها آسيا. دونك غادي نكتبو ان طابلو غادي نكتبو فيه هادشي. دونك عندنا لي بيي، ثم عندنا لي فيل، وعندنا لي كونتينون. دونك لي كونتينون هما اللي لونا بالصفر، لي فيل ثم لي بيي. إذا عندنا رابا c'est une ville. Paris, Madrid, Tanger, Londres, Riyad, Varsovie. Donc هادو هما لي فيل. بالنسبة لي بيي عندنا لا شين، الصين، روسيا، ثم l'Italie, le Maroc, Palestine, France, Liban.
بالنسبة لي كونتينون كاين عندنا لافريك، l'Amérique، بقات غير l'Europe، l'Asie، ثم l'Australie. دونك فوالا هذايا بالنسبة لهذا لا كيسيون هادي. دابا غادي نمشيو لجوبسيرف اي جو ديكوفر. On va lire هاد لو بتي تكست avant de répondre aux questions. Donc les pyramides de Gizeh. Donc هنايا les pyramides يعني أهرام الجيزة sont l'ensemble des pyramides égyptiennes. هي مجموعة من الأهرام المصرية située sur le plateau de Gizeh التي توجد على هضبة الجيزة. Ce complexe pyramidal، إذن هذا المجمع الهرمي المصري égyptien est classé au patrimoine mondial، يعني مرتب في التراث العالمي de l'humanité، يعني ديال الإنسانية depuis 1979، donc من 1979. Des touristes de toutes les nations، يعني هناك سياح من جميع الدول والأمم، أوروبيين، des Américains أمريكيين، des Africains أفارقة، asiatiques آسيويين visite chaque année ce complexe، كيزوروا كل عام هذا المجمع هذا. Les Égyptiens sont fiers، إذن المصريون هم فخورون de ce patrimoine، إذن فخورون بهذا التراث. Les touristes profitent aussi de l'occasion، إذن كذلك les touristes سياح كيستغلوا الفرصة pour visiter le Caire، باش يزوروا مدينة القاهرة العاصمة المصرية. Tout le monde trouve là les carottes. Donc هنا les carottes هما نسبة إلى سكان القاهرة كنسميهم les carottes. إذن هاد les carottes الناس اللي كيزوروا هاد les carottes كيلقاو هاد les carottes ce sont des gens ouverts، ناس منفتحين، et des gens accueillants، c'est-à-dire يعني مرحبين ومستقبلين. دونك هذا هو دونك هذو هما الشيم نتاعهم والأوصاف نتاعهم. دونك دابا حنا فهمنا لو تكست، غادي نمشيو جو مانيبيل اي جو ريفليشي. observe la nature des mots en couleur. إذن عندنا الكلمات اللي ملونين. Qu'est-ce qu'un Européen, un Africain؟ إذن شكون هو un Européen وشكون هو un Africain؟ Donc un Européen c'est celui, c'est une personne qui habite en Europe. Un Européen باش نسميو واحد الإنسان أوروبي خصو يكون المقيم في أوروبا. Donc c'est un Européen. Donc c'est une personne qui habite. Donc كنحاولوا نكريو هنا جوج ديال البلايص. Donc c'est une personne qui habite en Europe. Thomas, un Africain, c'est une personne qui habite en Afrique. Donc c'est une personne qui habite en Afrique. Un Égyptien, واحد الإنسان qui habite. Donc c'est celui qui habite en Égypte. Qui habite en Égypte. Celui qui habite en Égypte, c'est un Égyptien. Qu'est-ce qu'un carotte? Un carotte هي مذكورة في النص، c'est celui qui habite au Caire، يعني اللي يسكن في القاهرة.
donc c'est celui qui habite en Caire, في القاهرة. Par quoi commencent tous ces mots? باش كيبداو هاد لي مو هادو؟ إذن هاد لي مو commencent par les premières lettres de leur pays. Donc, idem par les premières lettres de leur pays d'habitation. Donc, إلا بغينا نشوفوا هذا الشيء غادي نجيو هنا إيجيبت. دونك هنا كنشوفوا كاينه إيجيبت. كار لاحظتوا كار. أمريك أوروب. إذا هنايا باش أفريك. دونك هنايا هاد لي جونتيلي هاد الكلمات اللي النسبيه هذه كتنسب لواحد البلد كيبداو دونك بالحروف الاولى نتاع البلد اللي كيسكنوا فيه. كو ديزينيتيل شنو يعني علاش كيدلوا هاد لي مو؟ دونك il désigne donc il désigne la personne ou le peuple. دونك désigne علاش كيعبروا على الشخص او لا لو بوبل. يعني كنقولوا ان ماروكان ولا لي ماروكان. ان ايجيبسيان هنا شخص، ولكن الا بغينا بزاف كنقولوا دي ايجيبسيان. دونك désigne donc il désigne la personne ou bien le peuple. Le peuple marocain. دابا إلا بغينا نعبروا على le peuple marocain الجمهور المغربي غنقولوا les Marocains, les Français, les Égyptiens, les Kérotes, etc. Comment les appelle-t-on? Donc هادو كنسميوهم les gentilés. Donc وهذا هو الموضوع ديالنا اليوم. Donc les gentilés. Donc les gentilés. Trouve le nom d'un habitant de Marrakech. واحد كيسكن في مراكش. شنو غادي نسميوه الا بغينا ننسبوه لمراكش؟ دونك كنقولوا ان مراكشي. ان مراكشي كنقولوها حتى باللغه العربيه كنقولوا المراكشي. ان مراكشي. دونك ان مراكشي. دونك غادي نمشيو دابا نبنيو لا رègle. Je construis la règle. Complète la règle pas avec les mots suivants. Ville, habitant, nom, gentilé. Donc, et le nom donné d'un lieu géographique. هنا غادي تجي ville, aux habitants, un gentilé, et le nom donné aux habitants d'un lieu géographique, ville, pays, continent, planète. Elle est souvent dérivée du nom. Donc هادو هما الكلمات اللي غنملؤوا بهم. غادي نبداو نقولوا لو جونتيلي. دابا هذا التعريف نتاع هاد الجونتيلي. لو جونتيلي est le nom donné aux habitants d'un lieu géographique, ville, pays, continent, planète, etc. Il est souvent dérivé. إذا منين كنخرجوه منين كنشتقوه هاد لو جونتيلي من لو نون. دونك دي نون من الاسم ديال لو ليو ou habite la personne. فين كيسكن الشخص من تما كنخرجو لو جونتيلي. Où dont est l'origine du peuple, le peuple, mais
il peut parfois être entièrement différent. Donc غادي نشوفوا هنا مثلا les habitants de Marseille. Un habitant de Marseille est un Marseillais. Un habitant de بني ملال est un ملالي. دونك هنا خرجنا الملالي من لو نون ديال البلد فين كيسكن هو بني ملال. Le gentilé prend une majuscule lorsqu'il désigne la personne ou le peuple. Il ne prend pas le majuscule lorsqu'il s'agit d'un adjectif ou lorsqu'il désigne la langue que ses habitants parlent. إذا دابا مثلا هنا تكلمنا على لي فرونسي هنا كنديروا الماجيسكول ولكن فاش كنتكلموا على اللغة لو فرونسي ما كنديروش الماجيسكول. سي ان مونيمون ماروكان. إذا هنايا ما نسبناش هذا الشخص هنا نسبنا لوبجي. دونك هنا المونيمون هنا ما كنديروش ماجيسكول. إذا الماجيسكول كنديروه فاش ننسبوه للشخص أو لا البوبل. دونك غادي نمشيو نطبقو هادشي في لاباج سويفونت. Donc on passe à la page 29, je m'entraîne comment s'appellent les habitants de ta ville ou de ton village. إذا هنايا غادي نطبقو لا ريغل. إذا les habitants دابا مثلا فين ما كنتي كتسكن غادي تقول يعني تعبر على لابيتاسيون تاعك. دونك حنا غادي نختارو مثلا غنختارو كازا غنقولو ان كازابلانكي. quelqu'un qui habite à Casa. كازا بلانكي. وبالنسبة لوحدة فيمينان غنقولو كازابلانكيز. كازابلانكيز. La deuxième question, comment appelle-t-on les gens qui habitent en Angleterre? الناس اللي كيسكنوا في l'Angleterre شنو غادي نسميوهم؟ Donc غادي نسميوهم des Anglais. Des Anglais. و les féminins غادي نسميوهم les Anglaises. Des Anglaises. En Allemagne, quelqu'un qui habite en Allemagne, donc كنقولوا un Allemand. بالنسبة للفيمينا غنقولوا une Allemande. Quelqu'un qui habite en Mauritanie, donc غنقولوا un Mauritanien. والفيمينا غنقولوا une Mauritanienne. غير هنا واحد القضية أنا غفلتها هنا الماجيسكول. دونك هنا لا بدا من الماجيسكول. دونك كنعتذر لا بدا من الماجيسكول. علاش؟ لأن مادام عندنا الانتساب إذا خصنا الماجيسكول في كل الأحوال. هنايا سي ماجيسكول سي ماجيسكول. دونك هنا la troisième question, quel est le nom des habitants de Fès? Donc quelqu'un qui habite à la ville de Fès كنقولوا un Fassi. وحده كتسكن في مدينة فاس كنقولوا une Fassi. نزيدوا لها او. Quel est le nom d'un habitant de l'Australie? Donc كنقولوا un Australien, une Australienne. Un Australien, une Australienne. La cinquième question, de quel pays provient chacun des habitants suivants? D'abord, غادي يعطيونا العملية العكسية. غادي عطاونا لو جونتيلي وحنا غادي نستخرجوا الدولة أو المدينة أو السكن فين كيسكن. دونك ان سويدوا
يعني واحد سويدي دونك يسكن في السويد دونك il habite au Suède. Suède. Donc la Suède. En espagnol, donc quelqu'un qui habite en Espagne. Donc le pays نتاعو c'est l'Espagne, España. Un sud-africain, جنوب إفريقي. Donc quelqu'un qui habite au Sud-Afrique, في جنوب إفريقيا. On passe à Je m'évalue. Trouve un gentilé avec chacun des suffixes suivants. Donc d'abord غادي يعطيونا السوفيكس وحنا خصنا نخرجوا ان جونتيلي. هما داروا لنا لو بروميير اكزومبل اي از دونك ان كازابلانكي اون كازابلانكيز. دابا غنمشيو لوا. دونك بالنسبه لوا خصنا نقلبوا بحال سويدوا. دونك هادي بحال سويدوا اون سويدواز. دونك هنايا دونك نقدروا نديرو هنا ان نوتر اكزومبل مثلا ان روداني. روداني رودانيز. دونك هادي شويه صعيبه. واحد كي يسكن في تارودانت كنقولوا سي ان روداني. كنحيدو داك تا وكنقولوا روداني رودانيز. دونك وا طونجيروا. طونجيروا سي واحد من طنجة غنقولو طونجيروا. وحده من طنجة غنقولو طونجيرواز. يعني كتنتمي وكتسكن في مدينة طنجة. ان ولا دونك امريكان امريكان. Donc américain, américaine. Yen. Donc عاد شفنا قبيلة australien, australienne. Mauritanien, mauritanienne. Donc parisien, parisienne. شي واحد كيسكن في باري كنقولوا عليه un parisien. ولا une parisienne. Indique le nom des lieux dont sont dérivent les gentilés que tu as trouvés. Donc دابا غادي قبيله دابا عطينا لي جونتيلي عاوتاني غادي نستخرجوا يعني الاصل غادي. دونك روداني شنو قلنا على روداني؟ دونك بالنسبه ل و بي و سي و دي دونك كل واحد غادي نعطيو الاصل نتاعو. دونك كيلكان ان روداني سيتادير دو تارودانت. تارودانت المدينه المغربيه. ثم المدينة الأخرى طنجي. ثم l'Amérique. ثم باريس. هنايا عندنا واحد لابوات اوتي كيبينوا لينا هاد لي جونتيلي. صراحة سي با فاسيل صراحة. ماشي ساهل زعما ان الانسان يصيغهم الا ما سبقليكش سمعتيهم. دونك هادشي اللي لاحظت انا. كاين بعض يعني خصك تكون ديجا سمعتي مثلا لي زابيتون دو ورزازات. مثلا شنو غادي نقولوا ان ورزازي. دونك بالفرنسيه ان ورزازي. ولا واحد من سيدي قاسم كنقولوا كاسيمي. تارودانت حنا شفناها روداني ولا روداني. دونك على حسب. En France, il existe de nombreux gentilés amusants ainsi que les habitants de Saint-Brieuc. En Bretagne sont les briochins. Donc là, c'est très difficile. Fontainebleau, Île-de-France sont des bélifontins. Des bélifontins. Ceux de quartier Sainte
Des prés à Paris sont des germano-pratins. Germano-pratins. إذن هنا يعني صراحة شنو نقدروا نقولوا على هاد لي جونتيلي هو أنه يعني لا سبق لك مثلا هما دابا هاد الكلمات هي شائعة بحال أعراف ما عندهاش اون ريغل ما كايناش اون ريغل اللي غادي تخليني نعرف نصيغ لو جونتيلي من جميع الأماكن ديال العالم كيبقى شنو كيتقال بيناتهم تما بالفرنسية دونك مثلا في ورزازات كنقولوا بالفرنسية ان ورزازي إذن شائع أنه كيتقال ورزة باغي باريزيان إتسيتيرا دونك كيبقى خصك تسمع لو ماكسيموم بوسيبل باش تعرف تصيغ لو جونتيل ولكن نتوما شنو نطلب منكم تعقلوا على هادوك اللي معروفين مشهورين مثلا هادو اللي شفنا كازابلانكي أونغلي ألمون إتسيتيرا دونك فوالا سي لا فان de la séance concernant les gentilés, les pays et les villes suffixes. Les apprentissages de français.